هڪڙي جئه منائي ڀڳت ڏسان. واه واه ڀائي جئه ائين نه منائبي آ هٿ مٿي ڪري سڀئي پريم سان جئه منائي آيو لال سڀئي چئو. هي جيڪڏهن هٿ تان مٿي ڪيا آهن ته هٿ مٿي ئي هجن ڏسان هڪڙو منٽ. هيٺ نه. جنهن جو جهولڻ ۾ وشواس آهي توهان جا هٿ مٿي هجن. ان هٿن سان 11 تاڙيون وڄايو 11. دادا گهڻو ٽائيم. هٿن سان هاج ڪرڻ ضروري آ. جيڪڏهن تاڙي وڄائينداسين ته تاڙي وڄائڻ مان اڳ ۾ به مان توهان کي ٻڌائي ويو آهيان 5 فائدا ٿيندا آهن. گهڻا فائدا؟ 5 فائدا. پهريون فائدو ڪهڙو؟ پهريون فائدو هٿ جي لڪير مٽجي ويندي آ. معنيٰ ماڻهو ٻي منٽي ۾ ڪروڙپتي ٿي ويندو آ. واه واه ڪون بنيگا ڪروڙپتي. شاهوڪار. وڄايو تاڙي ڏسان. واه واه. هڪڙي شاعر لکيو آهي مت ڪر هاٿ ڪي لڪيرون پي يقين ڪيونڪه نصيب ان ڪا ڀي هوتا هي جن ڪي هاٿ نهين هوتي. لگ گئي آگ تو بچا هي ڪيا هي جب مين بچ گيا تو جلا هي ڪيا هي ميرا مقدر ميري محنت ڪا نتيجا هي ورنه هاٿون ڪي لڪيرون مين لکا هي ڪيا هي. واه واه. تاڙي وڄائڻ سان ٻيو فائدو ڪهڙو ٿيندو آهي؟ پاسي ۾ جيڪي مڇر هوندا اهي به. اهي به ڀڄي ويندا. هتي وڻ ٽڻ جام ٿي آسي پاسي ۾. جام جام. انهي ڪري وڻ تي مڇر ٿيندو آهي. واه واه. اهي به مڇر به آسيڙا پاسيڙا ٿي ويندا. واه. وري ٽيون فائدو ڪهڙو؟ ڪهڙو ڀڳت؟ تاڙي وڄائڻ سان ٿوري هوا به ايندي ٿي. هوا به ايندي. وڄايو تاڙي وڄايو امان وڄايو تاڙي واه واه. وري چوٿون فائدو ڪهڙو؟ ڪهڙو؟ تاڙي وڄائڻ سان پاپ لهندا آهن. پاپ به لهندا آهن. ها. اهي پاپ ڪاڏي ويندا آهن ڀڳت؟ اهي پاپ ان جي مٿئون چڙهندا آهن جيڪو تاڙي نه وڄائيندو آهي. هاڻي وڄايو بابا. اڃا هڪڙو مين فائدو رهيل آهي تاڙي وڄائڻ مون. اسان جي جهولڻ جي در تي حاضري لڳندي جيڪڏهن اسان تاڙي وڄائينداسين. واه. سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. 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 او دل جي دل پر من جي من سان سر لڳي. دل جي دل پر من جي من سان سر لڳي. سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. جئي هو ڀائي سڀئي تاڙي وڄايو. او هو جتان به مور جان آيو ويو. هو جتان به مور جان آيو ويو. او هو جتان به مور جان آيو ويو. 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 هو تن سڄڻن ۽ پيچڙن سان سر لڳي. تن سڄڻن ۽ پيچڙن سان سر لڳي. جئي هو. هڪڙو سنت ڪٿا پيو ڪري. ڪٿا پيو ڪري واه واه. رڳي مان مان پيو ڪري. رڳي مان مان. چئي پيو مان ماڻهوء جو هٿ ڏسي ٻڌائيندو آهيان. واه واه. ته ماڻهوء جي نصيب ۾ ڇا لکيل آ. ڇا لکيل آ. ماڻهوء جا ڪرم ڏسي ٻڌائيندو آهيان. هي مستڪ ڏسي ٻڌائيندو آهيان ته ماڻهوء جي نصيب ۾ ڇا لکيل آ. ۽ مان رات جو روز ويهي ڪري ڀڳوان سان ڳالهائيندو آهيان. ڳالهائيندو آهيان واه واه. مان مان ڪندي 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 ڳالهائيندي ڳالهائيندي سنت جي وات مان ٿوري ٿڪ وئي هئي. ٿڪ وئي هئي. ڇا وئي هئي؟ ٿڪ. ها؟ ٿڪ. ٿڪ. هڪڙي مائي اٿي آئي. واه واه. چيائين سائين توهان جي وات مان ته ٿڪ وئي وئي آ. چيائين او مائي اها ٿڪ نه آهي. اڀماني ماڻهو ائين ڳالهائيندو آ. ائين ڳالهائيندو آ واه. چيائين او مائي اها ٿڪ نه آهي اها گنگا آهي گنگا. دادا جن گنگا جي ڳالهه ڪئي، گنگا جي ڳالهه ٿو ٻڌايانو. چيائين اها ٿڪ نه آهي، اها گنگا آهي. گنگا آهي. هڪڙو ڇوڪرو ويٺو هو مون جهڙو اڳيون هيو به الائي ڀڳت الائي ڇا، گهرئون ڊڪيو الائي ڇا کڻي آيو، ان سنت جي وات ۾ کڻي وڌئين. واه واه. سنت ڦٿڪي ڦٿڪي ڳاڙهو ٿي ويو. ٺڪا. الٽيون پيو ڪري سنت اونڌو ٿي اسٽيج تان هيٺ ڪري پيو. شيواداري آيا چيائين بابا تو يار ڇا وجهي ڇڏيو هن سنت جي وات ۾. ساڻو ٿي ڪري ڪري پيو. چيائين سائين جن پيا چون منهنجي وات ۾ گنگا آهي. بابا جون هاٺيون کڻي وڃڻو هوم سڀاڻي هردوار. مان چيم هتي ئي وجهيس هڙئي خرچ بچي پوندا. ها سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. هو دل جي دلبر من جي من سان سر لڳي. هو دل جي دلبر من جي من سان سر لڳي. سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. هو سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. هو يار آمدي هوش منهنجو سانورو. يار آمد منهنجو سانورو. هو يار آمدي هوش منهنجو سانورو. يار. هوش منهنجو سانوڙو. هو يار آمدي هوش منهنجو سانورو. يار آمدي هوش منهنجو سانوڙو. تنهن ڪري ان سانورن سان سر لڳي. تنهن ڪري تن سانورن سان سر لڳي. هو دل جي تاڙي وڄاء تاڙي. سڀئي تاڙي وڄايو واه واه. هو دل جي دلبر من جي من سان سر لڳي. دل جي دلبر من جي من سان سر لڳي. سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. سر لڳي سهڻي سڄڻ سان سر. هڪڙي ڀيڻ ويٺي آ پويان. ٻانهون ٻڌي ويٺي آ. امان مان شٽر ئي هاڻي اڃا مٿي ڪيو آ. دڪان هاڻي کوليو آ توهان جي سامهون. انهي ڪري ٽڪاڻي تي وڃو تڏهن به پهريون ويندا ڪيو ڪلاڪ. جي ٽيشن تي وڃو تڏهن به ڪلاڪ پهريون ويندا ڪيو. ڇو ته ٽيشن تي ليٽ ڪنداسين ته اسان جي گاڏي ڇٽي ويندي. جيڪڏهن ستسنگ ۾ ٽڪاڻي ۾ ليٽ ڪنداسين ته شيواداري ڏسندو آ ڀئي گهٽ ماڻهو آهن پرشاد جو هٿ ڀري هلائيندو آ. جي ڏسندو ويندو هاڻي ماڻهو ليٽ ايندا ٿا وڃن پوء ويندو هٿ کي گهٽائيندو. گهٽائيندو. ها انهي ڪري ستسنگ به ڇٽي ويندو. هڪڙي تاڙي وڄايو ڏسان. ايري. سورٺ چوئي منگتا هو توکي ٻيجل پوندي ٻاجهه. هن ته ويچاريء جي ور مان تون ته ڪهڙا ڪندين ٻيلي ڪاج. کڻي.